السلام علیکم دوستو، کیا حال ہے؟ راجدھانی دی کہاݨی۔ راجدھانی دے وچ جناب عالی اڄ کل جیڑھیاں اسلام آباد دے وچ کہاݨیاں ہن، اتھاں تاں چلدا پیا معاملہ پاکستان تحریک انصاف دا پارلیمان وچوں، پارلیمان دی کمیٹی وچوں استعفیٰ، لیکن ملک دے وچ جیڑھی صورتحال ہے، او بڑی گمبھیر، بڑی خوفناک ہے۔ سیلابی صورتحال ہے، خاص طور تے پنجاب دے وچ۔ پنجاب دے جیڑھے ترے دریا ہن، چناب، دریا چناب جیڑھا ہے، جیکوں اساں چناہ آہدے ہیں سرائیکی دے وچ، اوندے وچ سب توں وݙی چھل ہے ایں ویلے۔ ایں توں بعد دریائے ستلج ہے تے ول دریائے راوی۔ اے تریہے دریا جیڑھے ہن، سینٹرل پنجاب تے سارے سرائیکی پنجاب دے وچوں گزردے پئن، سرائیکی وسیب وچوں۔ تے اتھاں جیڑھی ہے صورتحال انتہائی گمبھیر ہے۔ فلڈ فارکاسٹنگ ڈویژن دا جیڑھا ڈیٹا شیئر تھئے اڄ کوئی 6:30 وڄے دے قریب، اوندے مطابق، اوں ڈیٹے دے مطابق جناب عالی خبراں جیڑھیاں ہن کوئی تربیلا ڈیم 100% بھریج چکے تے منگلا ڈیم 79% بھریج چکے۔ تربیلا ڈیم the level جیڑھا ہے ایں ویلے 1550 فٹ ہے تے منگلا ڈیم دا 1222 فٹ ہے۔ خانپور ڈیم 1988 تے راول ڈیم 1750 فٹ، سملی ڈیم 2315 فٹ تے کھڑے۔ دریائے چناب وچ ہیڈ خانکی، قادر آباد، دریائے ستلج وچ گنڈا سنگھ والا تے انتہائی اتلے درجے دا سیلاب ہے ایں ویلے۔ دریائے راوی وچ شاہدرہ تے وی اچے درجے دا سیلاب ہے۔ جسڑ دے مقام تے اتلے درجے دا سیلاب ہے۔ دریائے چناب وچ ہیڈ مرالہ، راوی وچ ہیڈ بلوکی تے ستلج دے which had Salmanki تے اینجھے ویلے درمیانے درجے دا سیلاب ہے۔ دریائے سندھ دی ڳالھ کروں تاں تونسہ، گڈو، سکھر، کوٹلی بیراج تے ستلج دے which had اسلام تے اینجھے ویلے نچلے درجے دا سیلاب ہے۔ دریائے چناب تے راوی دے جیڑھے ملحقہ نالے ہن، نالہ عیک ہے، نالہ پھلکو ہے، اتھاں انتہائی اچے درجے دا سیلاب ہے۔ بسنتر وچ وی اچے درجے دا سیلاب ہے تے نالہ بئیں جیڑھا ہے، اوندے وچ وی سیلاب ہے، لیکن او تلویں درجے دا سیلاب ہے۔ دریائے جہلم، کابل تے ناڑی دے اہم مقامات تے پاݨی دا بہاؤ معمول دے مطابق ہے تے کوہ سلیمان تے دیرہ غازی خان دے جیڑھے پہاڑی ندی نالے ہن، رود کوہیاں ہن، اتھاں پاݨی دا بہاؤ اڄ اینجھے ویلے کوئی نہیں۔ اے ہے جناب ڈیٹا فلڈ فارکاسٹنگ ڈویژن دا۔ ایں توں علاوہ جناب جیڑھی ٻی اہم خبر ہے، او دریائے چناب تے ہیڈ قادر آباد دے اینجھے ویلے صورتحال جیڑھی ہے گمبھیر ہے۔ اتھاں بند ترٹݨ دا خطرہ وی ہے۔ الرٹ جاری کیتا ہا 4، 5، 6 گھنٹے، 7 گھنٹے پہلے، بلکہ زیادہ دیر، 10 گھنٹے پہلے ہی رات تقریباً انہاں نے کوئی الرٹ جاری کیتا ہا کہ انتہائی اتلے درجے دے سیلاب دی وجہ توں کہ اتھاں قادر آباد دے اتے فلڈ بند جیڑھا ہے ترٹݨ دا خطرہ موجود ہے۔ پی ڈی ایم الرٹ جاری کیتا ہا، شہریاں کوں علاقہ خالی کرݨ دی ہدایت ݙے ݙتی ڳئی ہے۔ ہیڈ قادر آباد بچاوݨ کیتے دریا دے ݙو بند کل ہی دھماکے نال تروڑ ݙتے ڳئے ہن۔ ہک پھالیہ دے وچ تے ݙوجھا علی پور چٹھہ، انہاں ݙو جہیں تے حافظ آباد، وزیر آباد تے پھالیہ دے علاقے ظاہر ہے متاثر تھیسن۔ ہیڈ قادر آباد تے پاݨی دا جیڑھا بہاؤ ہے، ایں ویلے 10,45,000 کیوسک ریکارڈ کیتا ڳیا۔ ہیڈ خانکی تے پاݨی دی سطح 9 لکھ کیوسک تھی ڳئی ہے، اتھاں پاݨی گھٹے۔ تے ہیڈ مرالہ تے پاݨی دا بہاؤ جیڑھا ہے پچھوں 3 لکھ کیوسک توں وی تلے چلا ڳئے۔ مطلب پچھوں پاݨی دی جیڑھی آمد ہے، او چناب دے وچ گھٹدی پئی ہے، جیڑھی کم از کم خطرے دی نشان کائنی، لیکن جیڑھا پاݨی ایں ویلے موجود ہے، اڳوں تے سفر کریندا پئے۔ ہیڈ قادر آباد توں ول اڳوں ہیڈ تریموں وچ ویسی تے will had Panjnad وچ، اتھاں جیڑھے علاقے ہن، جھنگ، چنیوٹ، ول اڳوں سارے ملتان اور ایں توں علاوہ مظفر گڑھ دے جیڑھے علاقے ہوسن، او متاثر تھیسن۔ اے صورتحال۔ دریائے ستلج تے راوی وی ظاہر ہے وچڑے ہوئے نے، جیں ویلے پاݨی دی سطح اچ خطرناک حد تک اضافہ جو ریکارڈ تھئے۔ بھارت دے سیلابی ندی نالیاں دا پاݨی جیڑھا ہے، او ویسے وی اتھاں وی شدید طغیانی ہے، تباہی بھارت اچ ہی ٻہوں زیادہ تھئی ہے۔ دریائے راوی دے وچ جسڑ تے 1,52,000 کیوسک توں زائد پاݨی ہے۔ شاہدرہ تے مقام تے اینجھے ویلے 1,40,000 توں وی اتے، یعنی کہ 1,45,000 دے قریب پاݨی ہے۔ سویرے 10 وڄے تک 1,60,000 کیوسک دا ریلا گزرݨ دا امکان ہے۔ جتھوں سیلاب نال سینکڑاں دیہات متاثر تھئن، لکھاں ایکڑ رقبے تے کھڑیاں فصلاں جیڑھیاں ہن، او متاثر تھئن، او پاݨی دے ہیٹھ آ ڳئن۔ ٻہوں ساریاں فصلاں تاں ایسیاں ہن جیڑھیاں ظاہر ہے ایں جیڑھی پاݨی دی مقدار ہے، اوندے وچ انہاں فصلیں دا بچݨ دا امکان ٻہوں گھٹ ہے۔ مکان تباہ تھئن، سکول زیر آب آ ڳئن، دریا کنارے آباد 500 توں ودھ خاندان آکھیا ویندا پئے، انہاں کوں شفٹ کیتا ڳئے۔ اے دریائے راوی دے کنارے توں ڳالھ ہے۔ ایویں قصور دے وچ دریائے ستلج تے وی انتہائی اچے درجے دا سیلاب موجود ہے۔ گنڈا سنگھ والا دے مقام تے پاݨی دی سطح 23 فٹ توں بلند تھی ڳئی ہے، ودھ اچی تھی ڳئی ہے تے پاݨی دا بہاؤ جیڑھا ہے اتھاں 1,61,000 کیوسک توں وی ودھ ڳئے۔ 75، 76 توں ودھ آباد دیہات ہن جیڑھے او پاݨی اچ ٻݙ ڳئن۔ دیہی آبادی دا رابطہ جیڑھا ہے او کٹ چکے شہریں دے نال تے سیلابی پاݨی گھراں تے دیہی آبادیاں دے وچ داخل تھی ڳئے۔ ہزاراں افراد نے قصور دے وچ نقل مکانی کیتی ہے، محفوظ مقامات تے منتقل تھئن، اپݨے اہل خاندان نال، اپݨے مال مویشیاں دے نال، اور انہاں وچوں بیشتر لوگ اپݨی مدد آپ دے تحت مختلف علاقے دے وچ شفٹ تھیندے پئن۔ البتہ ریسکیو 1122 دا عملہ جیڑھا ہے اپݨی بساط دے مطابق، جیڑھا انہاں the capacity ہے، انہاں دے مطابق او وی انہاں علاقیں دے وچ مصروف عمل ہے۔ ویژول وی آندے پئن، سوشل میڈیا تے ویڈیوز وی آندے پئن کہ او وی انہاں علاقے دے لوگوں کوں ریسکیو کریندے پئن۔ پاک فوج دے دستے وی موجود ہن۔ پنجاب دے اٹھ اضلاع دے وچ کل پاک فوج دے دستے طلب کیتے ڳئے ہن۔ جتھاں جتھاں پاک فوج دے دستے ڳئے ہن، او وی لوگاں دی مدد کریندے پئن۔ جتھاں لوگوں کوں ریسکیو کرݨ دی ضرورت ہے، اتھاں ریسکیو کیتا ویندا پئے۔ جتھاں کتھائیں پل دا یا کوئی ٻیا معاملہ ہے، اتھاں صورتحال ہے۔ اگر کتھائیں میڈیکل کیمپ دی ضرورت ہے تاں اتھاں وی لوگ لڳے ہوئے۔ سیالکوٹ اچ طوفانی بارشیں دے بعد جیڑھا ہے، جیڑھی نالے نے تباہی مچائی، نالہ ایک خاص طور تے پلکو تے ایک دے وچ طغیانی آئی ہے، انہاں نے شہر دے وچ وڑ کے اوں پاݨی نے ٻہوں تباہی مچائی ہے۔ خاص طور تے عسکری کالونی جیڑھی ہے، او ٻݙ ڳئی ہے، اوندے وچ کھڑیاں گݙیاں تو ٻہوں شہریاں کوں ایویں سمجھو کشتیاں دے وچ، اتھاں کشتیاں آندیاں ڳئن اور کشتیاں ڳلیاں چلدیاں ودیاں ہن، روڈیں تے کشتیاں ہن، او لوگوں کوں ریسکیو ودیاں کریندے ہن۔ لوگ اتھاں اے شکایت وی کریندے پئن کہ اینجھے ویلے اگر کوئی اتھوں نکلݨ چاہندن تاں کجھ جیڑھے ہن لوگ ایکوں غیر متوقع موقع سمجھ کے ݙیہاڑیاں لیندے پئن۔ کرائے ودھا ݙتے انہاں نے، خاص طور تے ٹرک آلے نے، ٹریکٹر ٹرالے آلے نے، انہاں نے 100 100، 200 200 روپیہ، 300 300 روپیہ وصول کرݨ شروع کر ݙتے۔ اے وی ہک شکایت ہے۔ اینجھے موقع تے ظاہر ہے لوگوں کوں خیال کرݨا چاہیے۔ مصیبت وچ آئے ہوئے لوگ جیڑھے ہوندن، انہیں کوں ریلیف دی تے مدد دی ضرورت ہوندی ہے۔ وزیر اعظم صاحب وی متحرک ہن۔ وزیر اعظم صاحب نے اڄ سیلاب دے علاقے دا دورہ وی کرݨے۔ کل احسن اقبال صاحب فرمایا، البتہ جیڑھے وزراء ہن، خاص طور تے احسن اقبال ہوون، خواجہ آصف ہوون، یا ول اور بلال یاسین، ٻئے وی لوگ ہن، او سارے فیلڈ وچ ہن۔ ادھر سندھ دے وچ وی سندھ حکومت نے وی اپݨے اپݨے وزراء دے ڈیوٹیاں لا ݙتن، مختلف لوگوں کوں فوکل پرسن مقرر کر ݙتے۔ دریائے سندھ دے وچ ہک بیراج توں ݙوجھے بیراج دے درمیان دریا دے ݙوہیں کنارے دے اُتے فوکل پرسن انہاں نے مقرر کیتن کہ ہݨ ظاہر ہے سارا پاݨی جیڑھا جمع تھیندا پئے، اے ہیڈ پنجند توں بعد کوٹ مٹھݨ وچوں گزر کے گڈو بیراج تے ونڄ کے سندھ اچ انٹر تھیسی، ول ظاہر ہے سندھ دا جیڑھا کچے دا علاقہ ہے، او متاثر تھیوݨ دا خدشہ ہے۔ خیال اے ظاہر کیتا ویندا پئے کہ لڳ بھڳ 12 لکھ کیوسک دا پاݨی جیڑھا ہے، کیوسک پاݨی کہیں دفعہ سندھ ویسی۔ تے 2010 دے وچ جیڑھا فلڈ آیا ہا، اوندے وچ لڳ بھڳ 11 لکھ کیوسک پاݨی جیڑھا ہا، او گڈو بیراج وچوں گزریا ہا۔ تے ایں دفعہ آکھیا ویندا پئے کہ پاݨی زیادہ ہے۔ اللہ کرے لوگ تیار ہوون، لوگ سرائیکی وسیب دے لوگ وی تیار ہوون، سندھ دے لوگ وی تیار ہوون، سندھ دیاں حکومتاں وی تیار ہوون۔ تے ساݙی وزیر اعلیٰ صاحبہ کل پنجاب دی، کل راوی دے پل تے ڳئے ہن، انہاں نے ونڄ کے ایویں ہک جھٹ گزارے اور چلے ڳئے ݙیکھ کے، پاݨی دا نظارہ کر کے۔ تے انہاں نے رات کوں ہک میٹنگ وی کیتی ہے، ڈپٹی کمشنر نال خطاب وی کیتے، تے اے وی آکھیے کہ تمام وسائل جیڑھے ہن او مہیا کیتے ویسن لوگاں دی مدد دی کیتے۔ اے ہے راجدھانی دی کہاݨی۔ ہک ݙیو اجازتاں، باقی حال حویلہ خیر خبراں تہاکوں شام کوں ݙیسوں۔ پی ٹی I دیاں خبراں وی ہن۔ پی ٹی I والے نے اڄ استعفے انہاں نے چیف وہپ کوں کل ݙے ݙتے ہن، عامر ڈوگر صاحب کوں، تے اڄ عامر ڈوگر صاحب نے او سارے استعفے جمع کرواوݨے قومی اسمبلی چ ونڄ کے، تے اے اپڈیٹ وی تہاکوں ݙیسوں شام کوں۔ باقی ہک خبر اے وی ہے، صدیق جان خبر ݙیندا ٻیٹھا کہ خان صاحب نے ہک نویں سیاسی جماعت رجسٹرڈ کراوݨ دی ہدایت کر ݙتی ہے، کیوں جو انہاں دا خیال ہے کہ پی ٹی I دے جیڑھے انتخابات ہن او تسلیم نہیں کیتے ویندے پئے، ایں ڳالھوں ہک نویں جماعت رجسٹرڈ کرائی ونڄے تے ول سامݨے آیا ونڄے۔ باقی ایں حوالے نال خبراں تہاکوں ݙیسوں شام کوں۔ میکوں ݙیو اجازتاں، چینل کوں سبسکرائب کر چھوڑے، شیئر وی کر چھوڑے ویڈیو کوں، بھاویں تساں ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو، ٹویٹر تے، ٹک ٹاک تے یا ول فیس بک تے۔ رب سوہݨے دے حوالے۔